زلالم أبو سلازا هاب كان عالتنا مسكنا كلنا بزماعة دم أب كلمة خاخ نقرب كنملخك كنزمرالك قال كان خنسمع عدل تزهاب كنا ويتانا مسكنا كلنا حرس كاس لز بزحلنا ويتاتا مسكن سلحواتي كقلقلوز أنحو ويتاي مسكنا كلخو بسألوت بمزمور زابير هوي أبقوم بزقمت كاي وسأقا خنقل قلت إحنا مو ويتانا مسكنا كلنا بين خاخو اللي خبرو ساد زابير هوي جد ما نقالك خطقلت ألنا نقالك خطبرالنا نتقلي علونا بشيم يسوس كريستوس هاليلويا دقخي كواي استمارك خوني سلامم دما خبزي حيو توايلكم تتحفة زلالم أبو خابخا بمسمعنا كابخا بمهرنا ناتكا دمتي بمسمعنا جابروي سلامنا خبز حصلي علىخو كابخا صراي كنسمع نقالك ابرهالنا غويتا ابكا ابكنا فري ناتكا قالك تنبر مغلاص نايت قالك تنبر غويتا يصلي علىخو زصنانا زبرت نيوتنا دما እግዚአብሔር ሆይ ዝመርሕ ቃልካ እግዚአብሔር ሆይ لما انت تزاربنا يصلي علىخو كبرنا هبك علينا ስለ ኩሉቲ አብዮትና ዘለካ ሰናይ ተመስገን ስለ ዝማዓልቲ ተመስገን ስለ ሕዋተይ ተመስገን بشم يسوع كريستوس آمين እግዚአብሔር ይመስገን لما أنتي أب قدامي بيتروس معرف حدا كاب ثلاثة سبع أربعة زلوا جميرنا بزعبا رستي زبل كنرينا እግዚአብሔር ይመስገን كويس يسوع ይመስገን كم زيبل قدامي بيتروس معرف حدا كاب ثلاثة سبع أربعة زلوا أتي نزي حلفن زي ركسن زي تملون أب سمايات تقارني بالكم زلو رستي بنا يسوس كريستوس تنسعي كموتات بزحي محرات نهيا وتسفى بحدش زولدنا أملاخ أبو قيتنا يسوس كريستوس يبارخ يبل እግዚአብሔር ይመስገን أبزق على زنتين نرئي داقم زي تولدنا بحدش تولدنا سماوي رستي خمزة لنا إذا رستي دما ثلاثة بحري خمزة لو انتايو زي حلفيو زي ركسيو زي تملو سوخا أبي تقارني بالكم على إزبل أب سمايات تقارني بالكم على وي أب سمايات تقارني بالكم زلو رستي إزبل እግዚአብሔር ይመስገን እንጂ ብዛዕባ زي حلف زي ركسن زي تملو نزل زلو أزمهارنا مجمريا بنا يسوس كريستوس نسعي كام موتات بزحي محرت هي وتسفى زي تسفى زنتاي يزبلو زلو هياويو بحدش زولدنا أملاخ أبو قيتنا يسوس كريستوس يبارك داقم استولدنا حدا هياو تسفى حدا زي الوقت تسفى هيا مالت بهيوت زلو زي الوقت تمالي لومي زلو مالتي እግዚአብሔር ይመስገን ቃል አምላክ ተዛረብ كله ኢየሱስ ክርስቶስ ትማሊ ሎሚ ዘላለም ንሱ እዩ ይብል እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክ ይሁን ጂ ካም መጀመሪያ ክንጀምር ከለና እንታይና ንሓስብ ዘለና ሓደ ግዜ ኣብ ክርስትና ክንመላለስ ከለና ናብ ጎይታ ምምፃና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትና ተገለጹ ሓድሽ ህይወት ኣብ ውሽጥና እቲ ዝሞተ ሰብና ህያው ምስ ኮነ ዳግም ምስ ተወልደ سلامنا يبزح فور أملاخ أبانا يفسس مو نأملاخ تراي كندلي نأملاخ تراي كنسمع أفسما يزلو نجار كنحسب أوشتنا أملاخ يأمت እግዚአብሔር ይመስገን أبقى لك زيجن من هالوقت بزعباتي زلنا رستي بزعباتي زلنا تسفى بزعباتي أفسما يتقمت النازلو أبزي مدرزي تراي كم زي حلف أتي ناتنا تسفى እግዚአብሔር ይመስገን أنتوا يمكن حوي أبيون جل هان ساعة 4 تجلو يزارب نيرو لبخم أي شبر بأملاخ أمنو أبيت أبوي بوزح ما حدا رالو أنت زي هلوس من أجل كوخم نيرة يلو استزاربو أبكلك زي ويسوس كريستوس كابز مدرزي مخادو جزي مساخلة نامسك القرب مسجمرة أبز تجنقوا لجزي أبز فرحوا لجزي انتهي زبلهم نيرو تسفى علو محدر علو زخيل زلخوس نزحيش تسفى إيه زخيل زلخو محدر بيت كدالو لكم يزخيل زلخو تزهي له من أجركم نيرا ناتكم تسفى أبز مدرزي زودا أيقونا እግዚአብሔር ይመስገን جي وإذا كورسوس نقبل كلنا
ኣብዚ ምድሪ እዚ ሰላምና ክበዝሕ ኣብዚ ምድሪ እዚ ሂወትና ክጥዕም ኣብዚ ምድሪ እዚ ሚእቲ ዓመት ክህልወና ሚእቲ ዓመት ምስ ስደት ስለ ዝብል ብድሕሪኡ ድማ ናይ ዘላለም ሂወት ኣምላኽ ይመስገን እንጂ ኣብዚ ምድሪ እዚ ክንመላለስ ከለና ብርግፅ ኣምላኽ ሂወትና የለምልሞ ንጥዕንና የለምልሞ ንዘለና ነገር ይባርኾ ብዙሕ ነገር ግን ኣብዚ ወደቐት ምድሪ ስለ ዘለና ብዙሕ ገጠምጥም ብንሰምዖ ብንሓልፎ ዘይምቹእ ነገር ክንሓልፍ ንኽእል ኢና ሓደ ዘይልወጥ ነገር ዘለና ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምቕባልና ኣብዚ ምድሪ እዚ ጥራይ ዘብቅዕ ኣብዚ ምድሪ እዚ ጥራይ ዝውዳእ ኣብዚ ምድሪ እዚ ጥራይ ዘቋርፅ ተስፋ ኣይኮነን ዘለና ክብሪ ንኣምላኽ ይኹን ተስፋና ዘለኣለማዊ እዩ ተስፋና ዘይልወጥ እዩ እግዚአብሔር ይመስገን ብዙሕ ቃል ዝኣተው መራሕትን ሰባትን ኣብዚ ምድሪ እዚ ዓቕሞም ብሩት ስለ ዝኾነ ከይፈፀምዎ ሓሊፎም እዮም ከይገበርዎ ሓሊፎም እዮም ክብሪ ንኣምላኽ ይኹን እቲ ዝሃበና ተስፋ ግን እሙን እዩ እግዚአብሔር ይመስገን እጂ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክንቅበል ከለና ኢየሱስ ክርስቶስ ናይ ዘለኣለም መድሓኒ ኣብ ሂወትና ጌርና ክንቅበል ከለና ብዙሕ ግዜ ሓደ ግዜ ሰባት ብዛዕባ ጎይታ ምቕባል ኢልና ክንምስክር ከለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተቐበል ኢልና ክንነግሮም ከለና ምስዚ ኣብዚ ምድሪ ዘሎ ናቶም ናብራ ስለ ዝተሓዝቦ ኦኬ እዚ ቅድም ክገብረ እዚ ቅድም ክውድእ ያ ንቅፅል ኢና እግዚአብሔር ይመስገን ሕጂ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንስዕቦ ግን ዘላለማዊ ተስፋ ስለ ዘለና እንኮላይ እምበር ኣብዚ ምድሪ እዚ ነዚ ናይ ሕጂ ናብራና ንክልወጥ ጥራይ ኣይኮነን ምክንያቱ ኣብ ገለ ግዜ ነገራት ከምቲ ዝደለናዮ ከይከይድ ከሎ ተስፋና ክደክም ይኽእል ኩሉ ግዜ ክንሓስቦ ዘለና ኩሉ ግዜ ኣብ እምሮና ክመላለስ ዘሎ ኩሉ ግዜ ብዝተናቃቅሐ ሂወት ክመላለስ ዝገብረና ግን ናይ ዘለኣለም ተስፋ ከም ዘለና ቤት ከም ዘለና ክንሓስብ فقط أملاك እግዚአብሔር ይመስገን እንጂ እዚ ድማ ኣብ ቃሉ ኢና ንረኽቦ ኣምላኽ ብዛዕባና እንታይ ተዛሪቡ ኢልና ክንሓስብ ፅቡቅ እግዚአብሔር ይመስገን ያ እንጂ ሰለስተ ነጥቢ ቀሚጡ ዘሎ እዚኣ ቅድሚ ኣብቲ ብድሕሪ ዘሎ ሓሳባት መሕላፈይ እዘን ሰለስተ ነጥቢ ግን ብጣዕሚ ኣገዳሲ እየን ዘይሓልፍ ዘይረክስን ዘይፅምሉን እዩ ዝብሎ ከምቲ ዝብሎ ክነበርኩ ዘይሓልፍ ዘይረክስን ዘይፅምሉን ማለት እዚ ርስቲ እዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብሞቱ ወይም ኣብ መስቀል ዋጋ ከፊሉ ምስ ኣምላኽ ዕርቂ ምስ ገበረልና ኣብቲ ኣምላኽ ዘቐመጠልና ኣብቲ ኣምላኽ ኣዳሊልና ዘሎ ከም መርዓ መሲሎ ዘሎ መፅሓፍ ቅዱስ ኣብኡ ኣብቲ ናይ ጎይታና ድራር ንክንኣቱ ተዳሊልና ዘሎ ርስቲ ዘመን ዘይልውጦ ዕድመ ዋግኡ ዘይጉድሎ እንጂ ዘይሓልፍ ማለት ትማሊ ነይሩ ሎሚ ዝልወጥ ኣይኮነን ዝሓልፍ ኣይኮነን ዘይረክስ ማለት ድማ ዋግኡ ከምቲ ቅድሚ 2000 ዓመት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ዋጋ ሂወቱ ከፊሉ ንዓና ሂወት ክበና ከሎ ምስ ኣምላኽ ዕርቂ ክገብረልና ከሎ ዝነበረ ዋግኡ ከምኡ ኮይኑ ንዘለኣለም ዝነብር ኣብዚ ምድሪ ዘለና ምድሪ ብዙሕ ነገር ዋግኡ ይጎድል ይልወጥ ዘይጠቅም ድማ ይኸውን ሕጂ ኣዴታት ኣለኹና መንጎና ብዕድመ ብዝተፈላለየ ዕድመ ኣለና ኣብዚ መንጎ ብሓደ ገንዘብ ክንገዝኦ ንኽእል ዝነበርና ቅድሚ 15 ዓመት ሕጂ እቲ ናቱ ዋጋ ብጣዕሚ ጎዲሉ ክንረኽቦ ንኽእል ኢና ናይ ቅድሚ 15 ዓመት ዝነበረ ናይ $10 ብ$10 ክንገዝኦ ንኽእል ነበርና ንብረት ሕጂ ብ50 $60 ክንገዝኦ ንግደድ ምክንያቱ እቲ $10 ናይታ ገንዘብ ዋጋ ጎዲሉ ስለ ዘሎ ኩላትና ንጥቀመሉ ወይ ኩላትና ንፈልጥ ዋጋ ናይ ናቕፋ ዋጋ ዋላ እንተሪእናዮ ሓደ ንብረት ክግዛእ ከሎ ኣብ 9ታት ዝነበረ ዋጋን ሕጂ ዝነበረ ዘሎ ዋጋን ነንወይኒ
كل ነገር ዋግኡ ክጎድል ይኽእል እዩ ኩሉ ነገር ዓቕሙን ናቱ ዋጋን ክጎድል ይኽእል እዩ እቲ ንዓና ዝቐመጠልና ርስቲ ግን እቲ ንዓና ዝቐመጠልና ንብረት ግን ዋግኡ ኣይጎድልን እግዚአብሔር ይመስገን ሓንቲ መኪና ቅድሚ 20 ዓመት ገዚእኩም ድሕሪ ኣቐሚጥኩማ ድሕሪ 20 ዓመት ክትሸጥዋ ከለኹም ምናልባት እውን ኣይ ኣይንገዛእኒና ክብልኹም ይኽእሉ እዮም ምክንያቱ ግዜ ብዝወሰደት ዋግኣ እንዳጎደለ ስለ ዝኸይድ ኣምላኽ ይመስገን እንጂ ዘይፅምሉ ክብል ከሎ ከዓ እቲ ዘለዎ ናቱ ኳሊቲን እቲ ናቱ መጠንን ኩሉ ግዜ ከምኡ ኮይኑ ዝነብር እዩ ንምንታይ እንድሕር ኢልና ኣብ ሰማያት ተኣርኒ ይብልና ዘሎ ኣብቲ ኣምላኽ ኣብ ዘለዓለም ዘሎ ኣምላኽ ብግዜ ዘይድረት ኣምላኽ ብግዜ ዘይልወጥ ኣምላኽ ንዓና ኣብ ሓደ ድሩት ግዜ ኣቐሚጥና ሎሚ ፅባሕ ትማሊ ክንብል ብግዜ ክንመላለስ ገይሩና ንሱ ግን ኣብ ዘለዓለም ስለ ዘሎ ኣብቲ ዘለዓለም ድማ ኩሉ ግዜ ሕጂ ኩሉ ግዜ ኣብዚ ሰዓት እዚ ኩሉ ግዜ ሎሚ ናቱ እግዚአብሔር ንሙሴ ክግለፀሉ ከሎስ መን ኢኻ መን ኢሉ ኢኽካ ንዝበሉንስ መን ይኽብሎም ምስ በሎስ እቲ ዘለኹ እየ ዘለኹ ማለት ኣነ ኩሉ ግዜ ኣብ ሕጂ እየ ዝነብር ዘለዓለማዊ እየ ትማሊ ሎሚ ፅባሕ የለን ኣብ ኣምላኽ እግዚአብሔር ይመስገን ስለዚ ርስትና እንታይ እዩ እንድሕር ኢልና ዘለዓለማዊ እዩ ርስትና ዘይፅምሉ ዘይልወጥ ዘይሓልፍ ዘይረክስ ሎማዓንቲ ኣብ እምሮና ኣብ ሓሳባትና ብናሓልፎ ነገር ፅቡቕ ስለዚ ተሰማዓና ኣምላኽ ክንድሕን ከለና ዘቐመጠልና ርስ ናብቲ ናይ ዘላለም ህይወት ዘእተወና ናይ ሎማዓንቲ ስምዒትና ኣይልወጥን እዩ እግዚአብሔር ይመስገን ሎማዓንቲ ብናሓልፎ ንሰምዖ ዜና ኣይልወጥን እዩ እቲ እዚ ርስቲ እዚ ኣምላኽ ንደቁ ነቶም ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተዓረቕዎ ዘቐመጦም ርስቲ እዚ ተስፋ እዚ ህያው ሰለስተ ድማ ኳሊቲ ወይም ሰለስተ ኣገደስቲ ባህሪ ዘለዎ ኢልና ኢና ንርኢ ዘለና እግዚአብሔር ይመስገን ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 15 ድማ ከምዚ ይብል ማለት እዚ ዘይሓልፍ እቲ ዘይሓልፍ ክለብስ ይግብኦ እዩ እሞ እዚ መዋቲ ከዓ ዘይመወት ክለብስ ይግብኦ እዩ እዚ ሓላፊ ዘይሓልፍ ምስ ለበሰ እቲ መዋቲ እውን ዘይመውት ምስ ለበሰ ሽዑ እቲ ፅሑፍ ሞት ብዓወት ተዋሕፀ ዝብሎ ቃል ክፍፀም እዩ እግዚአብሔር ይመስገን እንታይ ዝብል ዘሎ እቲ ሓላፊ ዘይሓልፍ እቲ መዋቲ ድማ ዘይመውት ክለብስ እዩ ካብዚ ምድሪ እዚ ወይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መፅኡ ወይ ድማ ካብዚ ምድሪ እዚ ናትና ግዜ ኣኺሉ ብሞት ክንፍለ ከለና እዚ ሓላፊ ኣካልና እዚ ሓላፊ ናትና ኣካል ዘይሓልፍ ክለብስ እዩ ዘይመውት ክለብስ እዩ ይብል እግዚአብሔር ይመስገን እንታይ ክለብስ ይብል ዘይመውት ክለብስ እዩ እጂ እዚ ኣካል እዚ ይደክም ይሓዝን ይሓምም ብርቱዕ እኳ ተመስለና እዚ ኣካል እዚ ኣብ ገለ ግዜ ግን ንእሽተይ ኣይ ቲንክ ኩላትና ተመኪርና ኢና ኣብዚ ናይ ኮሮና ግዜ እቲ ሰብ ብኣካሉ ብጎይታ ዝኾኖ ተስፋን ምድሓንን ዘይኮነስ እዚ ኣካል እዚ ሳብ ክንደይ ድኹም ምዃኑ ዝረኣናሉ ግዜ ጀስት ሓደ ቫይረስ እዩ ንዓለም ሙሉእ ንኸይትንቀሳቐስ ኣብ ቤቱ ንክኸውን ሰብ ገይርዎ እዚ ኣካል እዚ ዝደክም እዚ ዝሓዝን ግን ዘይመውት ምስ ለበሰ ኣብኡ ሓዘን ምሕርቅምቃም ኣስናን ሕማም ድኻም ዝበሃል ኣብ ዘይብሉ እንመላለስ እግዚአብሔር ይመስገን ኣምላኽ ንኸምዚኡ ኣዳልዩና ዘሎ እዚ እዩ ርስቲ ባሮት ኣምላኽ ይብል እግዚአብሔር ይመስገን ክብሪ ንኣምላኽ ይኹን ኣብ ዕብራውያን ምዕራፍ 9 ድማ ዕብራውያን ምዕራፍ 9 ድማ እግዚአብሔር ይመስገን ኣብ 15 በዚ ምክንያት እዚ እዩ ኣብ ቀዳማይ ኪዳን እተገብረ ኣበሳ ንምድሓን ዝኸውን ሞት ምስኮነ እቶም ፅዋዓት ነታ ተስፋ ናይ ዘላለም ርስቲ ምእንቲ ክረኽቡ ኢሉ
نسو ما أكل حدش كيدان لبوا أبسل لبوا سيلشون موت لابوا كون نجديو لواس دحر موت يوز أن نعبر أنت لابوا بهوت كسر زلوا قال أوكا زسلت يقولون لذي تقدم كيدان أوكا بزي دم أي تقدسه جابيري مسكن جي إزرست تقبلنا يوم عسير دحري لنا ويسايس كريستوس أب مسكال سل حاجاتنا سل أبسنا سل موتنا أب مسكال مس وعلى حاجاتنا مش وسدنا موتنا مش وسدنا زحلف بزعبة دم يسوع كريستوس كنا كنا رينا نيرنا جابيري مسكن انت يجورنا دحري لنا تبجينا أنتيهنا عريقنا زبل تمرت رينا نيرنا جابيري مسكن إذا أركز مثل خبنا أنا نفت نيز العالم رستي نفت أملاخ زدالولنا نفت خبز العالم أملاخ نعنا لذلك سب زنبرو حسابات المدبر عتينا جزيري مسكال بقولت يسوع كريستوس أم مسكال نفتنا موت عتي مسوسدو نفت نيز العالم حساباتنا أملاخ زنبرة نفت خب قدامي زنبرة مدب أملاخ نأملاخ ورستوخن كون نقولت يسوع كريستوس ما موارستوخن كون زنبرة زخونة أجان رستن عتينا جزيري مسكال زي ما معسي دخون تبلو زلو لبواس اتي استلابوه بهوت كله يكون ناتو زعبا مسكالي زارد زلو بيت كريستوس اقدمو كوني يزبلو ابانا زخونه بيت كريستوس مسكال مسوا على ايو زي ما حدش كيدان نتعرجيت حدش كيدان مبال نتعرجيت بلوي يرو يبل እግዚአብሔር ይመስገን كنت في لي خير الله እግዚአብሔር ይመስገን يا أنتوا يتنك فابيلن يرى أبي وانجيل لو هنسأل عشرة أربعة زول دما لبخم أي شباب بأملاخ إمانو بأيون إمانو أبي تحبوي بزح محدر على الله أتي أنت زهلوس مبالكم نيرة سفرة خدار لكم خير الله كيدا سفرة مس أدال لكم أتي أنا زل خو نسختكمون أو أنتي تكونوا سي مليسا خمت إيه مو نواي كوستكم إيه أنا نابي كم زخيد فلتو نتي مقدمون تفلتو يخون جي عطوي كجمر كله نشتي توي لنيرة جابيري مسكن أب كابونجلو هانس عسى سلسة جميرو كابونجلو هانس عسى سلسة جميرو ويتايس كروسوس زفان ولو زنبرة أب حتى الجزء بزح معرفات يو مهير ناتو نوعهم ندك مزامرتو تراي كوفا بيلو زمهرو لو كده سلنا برا مالتي أب عسى تخلته على أزار كموت مسلم سورينا أب عسى سلسة جن ويتايس كروسوس دلال قوي تعمل سلك مزامرتو مسوسدة كأون يوزلو شلو زخانة مرتي أب عسى تربعته عسى تحمش يبزع بعض زملت زلو تسفع دابله سجاب استقلت أب حدث من استمهرو وين زمهرم تمرتي إن نري جاء عشرة أربعة جن تايو خوين الدحري لا تسفقهم ويتاس كروس أبز مدرزي جيرو موترايس لازم نبرو أبز مدرزي نجوس خون أبز مدرزي كافتي كابرومان زمت زنبرة سببا كابرومان زمت زنبرة متشنا حراز جبرم زنبر حراز جبرمي إلهم لازم أمنوز نبرو خناتو تأمرك جبر سلازر أيوه حمش حسابات كم تجيب سلازر أيوه بماي مايك خير كله سلازر أيوه معبلات أتكبل كله سلازر أيوه تسفق ما بزمد رزقيرهم تراي سلازر قمتوه أنا كخيدي إلو خلنا نقول مش جمرة أنت يكونوا مالتيو لبهم تشبيرو جي عم تحف كدوس حدا خفتي أتبيغنا خلنا نستوعب له زلنا أنت ينحرينا لبهم أي شبر نحريلو أنت يكونوا مالو مالتيو تشبيرو مالو سلام نزبيت إلو نفتي تعاتيهم كتصلي يلو زنبر بيت مساعتوا أفتي بيتتي سلام أي نبر المال فرحي نيرو مالتي يصليو نيرو زابير المسكن جن بزعبا قلت يسوس كرسوس نبر مسكر أكابي نخي مسكرو نتم دك مزامرتي يتمتوهم يكتاتلهم سلد نبرو أنا أتوقع يسوس كرسوس كان زتسأ داقم كان زتسأ مقابر كافيتو خمسة عفت ختم آخر نجار سلازيت اللي سوم دما تعاتيهم يتولينيرهم فرحنيرهم وجالس كورسوس كان عفت بيت ماتيو سلام نزبيت يلوم زبير مسكن أملاخ نناي وشتنا أملاخ
نحنا نحلفه نسب زين الزاربو نسب زين نقرو نجر ملسي سلزخنا أملاخ بقالو أملاخ بدمسو خزاربنا خلو سب زي من لسالنا ملسي سب كنجرنا إزي مفتحي زين ولا نجر أملاخنا اللي بنا ملسي هو بيجزاير مسكن انتي زلزلو لبخم أي شبه كنن بكلنا انتي ممكن نزلو مالتيو تشبيرو مالو جي دهرات عنايو ناتهم مشبار ويسوس كريستوس تسفا زغبرو بزمدرزي يخيد الله ነገር ግን ሓደ ዘለዓለማዊ ተስፋ ከም ዘሎ ክርድኦም ደልዩ ተስፎኦም ኣብዚ ምድሪ ጥራይ ከም ዘይኮነ ተስፎኦም ኣብዚ ሓፂር ዘመን ዝሓልፍ ግዜ ጥራይ ከም ዘይኮነ ክርድኦም ኣብ ሓደ ስጋ ኣርባዕተ ዘሎ ልብኹም ኣይሸበር ብኣምላኽ እመኑ ብኣይውን እመኑ ኣብ ቤት ኣቦይ ብዙሕ ማሕደር ኣሎ እቲ እንተ ዘይህሉስ ንበልኩኹም ነይረ ስፍራ ክዳለወልኩም እኸይድ ኣለኹ جنتاي يزلنا نحريلنا ويتاس كرسوس مسكدسي بقى تسفانا ابز بولولو نو ازي كونن بترشلا نادما ازي تسفا يزلنا እግዚአብሔር ይመስገን ቤት አለና እግዚአብሔር ይመስገን ዘለዓለማዊ ቤት አለና ዘላለማዊ ንዕርፈሉ ቤት ወይታስ ክርስቶስ ከዳልወልና ከይዱ አሎ እግዚአብሔር ይመስገን አዳሊልና ንሕና ድማ እቲ አምላኽ ዘዳልዎ ግዜ ويتاس كرسوس نابز مدرز ماتيو نمحبرو مس وسدا أفتي ناي زلالم عرفتي أفتي ناي أبونا عرفتي كن أتو إنا أملاخي مسكن كبرنا أملاخي خون كبرنا أملاخي خون زابيري مسكن هاليلويا كبرنا أملاخي خون جي بنحلفو زبالة بنسمعو زبالة بنتي ازي تسفاز أوش تناخد استلاقى هيوت كلونا كل جزء تحدث هيوت كلونا كل جزء أملاخ تراي كنت سمعنا أملاخ تراي كنري قد أملاخ تراي كنري أوشتنا نقع خون زي قبرنا انتاي من دحري لا بيت كنزل لنا تسفى خمزل لنا ازي عبز مدرزي نسرحو ندخمو بزوح نقر نخدو هاي كنا المترشانا زبل دمتي أوشتنا كل جزء كسمع كله إكزابيري مسكن أملاخي مسكن أب إبراهيم معرف شعته أب إبراهيم معرف شعته بودي إكزابيري مسكن إبراهيم معرف شعته كم زبل الله أب أسرت شو تشتا نون أب كلاي كورنثوس معرف أربعة أب كلاي كورنثوس معرف أربعة خنكنا تا تنكتب رسالة صحيفنا له أب كلاي كورنثوس معرف أربعة باولوس بزعباتي زحلفو زنبره ثم قبلو انت يزبل تنش عايز حلف قليل صهبانا ماليا زي ولو بلوز ناي زلالم ملو رزين كبري يدالولنا ايمو اتي ناي وصاي سبنا انت بس اوكا اتي وشتنا ابت صباح يحدثالو سلازي عين حللنينا اتي زرئن غزي ايو زيرئنا نزلالم ايو مو نحنا نتي زيرئ امبر نتي زرئ عين تمتنينا يبل እግዚአብሔር ይመስገን እንጂ ወይታስ ክርስቶስ ኣብ ምድሪ ተማላልስ ከሎ ሓደ ተስፋ ዘላለማዊ ዝኾነ ተስፋ ከም ዘለዎም ልቦም ክሽበር ከም ዘይብሉ ቤት ማሕደር ከዳልወልኩም እኸይድ ኣለኹም ዝበለና ኢና ጳውሎስ ድማ ጽሙቕ ኣቢሉ ኣብዚ ሓደ ብጣዕሚ ዝገርምን ሁሉ ግዜ ዝገርመኒ ሓደ ክፍሊ እንታይ እዩ እቲ ንሽዓን ንሽዓ ዝሓልፍን ቀሊልን ፀባና ማልያ ዘይብሉ ብሉፅ ናይ ዘላለም ሙሉእ ረዚን ክብሪ የዳልወልና እዩ እሞ እንጂ እቲ ንሽዓ ቀሊልን ዝሓልፍ ዝብሎ ዘሎ ናይ ጳውሎስ ታሪክ እንድሕር ኣንቢብናዮ ጳውሎስ ዝሓለፎ መከራ ጳውሎስ ዝሓለፎ ኣብዚ ምድሪ እዚ እንድሕር ጽሙቕ ኣቢልና ርኢናዮ ኣብ ሓደ ቦታ ከምዚ ብዛዕባ ርእሱ ዝዛረብ ከሎ ከምዚ ኢሉ ተዛሪቡሎ ኣነስ ሰለስተ ግዜ ኣብ ባሕሪ መርከብ ከም ዝተሰበረትኒ ብዙሕ ግዜ ካብ ሞት ከም ዘምለጥኩ ኣብ ከተማ ኣብ
ኣብ መገዲ ኣብ በረኻ ብዙሕ ግዜ ኢሉ ብዛዕባኡ ብዛዕባ ርእሱ ዝሓለፎ ብማእሰርቲ ብፀበባ ብጥሜት እንዳበለ እቲ ዝሓለፎ ብወንጌል ክዛረብ ከሎ ወይም ንሕና እውን ከነፅንዖ ከለና ብዙሕ ግዜ ካብ ሞት ከም ዝደሓነ ኣብ ሓደ ቦታ ከማንሲ ሞይቱ ኢሎም ብዳርባ እምኒ ኣብ በረኻ ኣውፅኦም ብዳርባ እምኒ ቀቲልናዮ ኢሎም ምስ ገደፍዎ ክዳኑ ንግፍ ንግፍ ኣቢሉ ከም ዝተስእሞ ቀፂሉ ወንጌል ከም ሰበኸ ኣምላኽ ነገረና በዚ ዝሓለፈ ጳውሎስ ግን እንታይ ዝብለና ዘሎ እቲ ንሸዓ ዝሓልፍ ቀሊል እዚ ኩሉ ሓሊፍካሲ እቲ ንሸዓ ዝሓልፍ ቀሊል ይብሎ እግዚአብሔር ይመስገን እዚ ሙሉ ኣንቢብናዮ ብዛዕባ ጳውሎስ ዝሓለፈ መከራሲ ክገልፆ ከሎ ግን እቲ ንሸዓ ዝሓልፍ ቀሊል እንታይ እዩ ትቀሊል እንድሕር ኢልና እዎ እዚ ሙሉ ሓሊፈ ግን ምስቲ ተዳሊሉና ዘሎ ምስቲ ኣብ ቅድሜና ዘሎ ምስቲ ኣምላኽ ኣዳሊልና ዘሎ ኣብቲ ሚዛን ከቐምጦ ከለኹሲ ብጣዕሚ ንእሽተዩ እግዚአብሔር ይመስገን ብጣዕሚ ንእሽተዩ እዚ ዝሓለፍክዎ መከራ እዚ ኣነ ዝኸድክዎ መገዲ ንእሽተዩ ምክንያቱ እቲ ኣምላኽ ኣዳሊለይ ዘሎ ብሉፅ ናይ ዘለኣለም ሙሉእ ረዚን ክብሪ የዳልወልና እሞ እቲ ናይ ወፃኢ ሰብና እንተበሰሰ በዚ ክሓልፍ ከለኹ ስደት ክሓልፍ ከለኹ ብማእሰርቲ ክሓልፍ ከለኹ እዚ ናይ ወፃኢ ሰበይ እዚ ኣካል ምናልባት ክደክም ክሓምም ክብስብስ ይኽእል እቲ ኣብ ውሽጥና ዘሎ ግን እንዳተሓደሰ እዩ ዝኸይድ እግዚአብሔር ይመስገን ሎማዓንቲ እዚ ተስፋ እዚ ኣብ ውሽጥና ክለዓል እግዚአብሔር ይመስገን እንታይ ይስማዓና እንታይ ንሰምዕ እንታይ ብከባቢና ዘሎ ብዘይገድስ እቲ ናይ ውሽጥና ክሕደስ ግን እዚ ተስፋ እዚ ክርዳእና ኣሎ እግዚአብሔር ይመስገን ኣምላኽ ዘዳልወልና ተስፋ ረዚን ክብሪ ከም ዘሎ ርስቲ ከም ዘለና እዚ ርስቲ ድማ ዘይፅምሉ ዘይረክስ ከም ዝኾነ ክንሓስብ ኣምላኽ ይደለየና እግዚአብሔር ይመስገን ሽዑ 18 እቲ ንግዚኡ እቲ ዝርአ ንግዚኡ ዘይርአ ግና ዘለኣለማዊ ምሽ ዝንሪኦ ዘለና ምናልባት ክቡር እዩ ፅቡቅ እዩ ኢልና ንምንዮ ንሓስቦን ወይ ክኾነልና ኢልና ንሓስቦ ወይ ኣብዚ ምድሪ እዚ ክንመላለስ ከለና እነድንቆ ፅባሕ ዋጋ የብሉ እቲ ዘለኣለማዊ ግን ንዘለኣለም ዝነብር ዘይልወጥ እዩ ኣምላኽ ይመስገን በዚ ክውድኤ ክብርን ኣምላኽ ይኹን